السلام عليكم. غادي نبداو الحصه ديال اليوم بلا بارتي ديال لي زيكواسيون. من بعد غادي نديرو بارتي دوزيام بارتي اللي غتكون في لي زينيكواسيون، ومن بعد لا تروازيام بارتي اللي غادي تكون في السيستيم. الوغ بور لا بارتي ديال لي زيكواسيون تنعرفو باللي في لي زيكواسيون اوزيال تيكونو سو فورم ديال ax carré plus bx plus c qui est égal à 0. Alors, lorsqu'on a une équation fait de la forme هادي عندها un seul inconnu اللي هو x, où a ou b ou c ce sont des nombres réels avec a, b et c sont des nombres اللي هما réels appartient à r. هنا في هاد لو كا هذا تنديرو le discriminant اللي هو دلتا. Donc delta est égal à b au carré moins 4ac. Donc ملي تنكالكولي دلتا تنلقاو باللي يقدروا يكونوا عندنا 3 propositions, soit delta positif, soit delta égal à 0, soit delta négatif. Alors, lorsqu'on a delta positif, تنقولوا بلي cette équation admet deux solutions distinctes dans R. Cette équation admet deux solutions distinctes dans R. Alors, lorsqu'on a delta égale à 0, تنقولوا بلي cette équation admet une seule solution. ولكن ملي تكون عندنا دلتا نيجاتيف تنقولوا cette équation n'admet pas de solution. Alors هنا ملي تيكون عندنا deux solutions، شكون هما هاد لي deux solutions؟ هاد لي deux solutions distinctes dans R يقدروا نسميوهم الفا et بيتا، يقدروا يسميوهم x1 et x2، يقدروا يسميوهم لاندا et دلتا بشي دلتا، يقدروا يسميوهم نامبورط كيل نو، ماشي مشكل اللي بغاو يسميوه. المهم حنايا لوبجيكتيف ديالنا هو اننا خصنا نكونوا عارفين شكون هي البرومي سوليسيون شكون هي الدوزيام سوليسيون. سيبوزون كنا خدامين ب x1 و x2، غنقولوا بلي راه x1 est égal à moins b moins la racine carrée ديال دلتا sur 2a et x2 est égal à moins b plus la racine carrée ديال دلتا sur 2a. صراحة هذه هي البارتي اللي خصكم تبقاو عاقلين عليها، هي هادي وهادي x1 و x2. علاش؟ حيت هاد لي دو نومبر هادو اللي غادي ديروا دابا، هاد لي دو سوليسيون اللي غاديروا دابا هما اللي تستعملوهم في لو كا ديال اون سول سوليسيون. اون سول سوليسيون شنو تنرمزوا لها؟ تنرمزوا لها ب x0. x0 يعني سوليسيون اونيك. هاد x0 شنو هي ملي تنغومبلاسي دلتا بزيرو، حيت قالنا في لو كا ديال دلتا ايكال زيرو. الا جينا نغومبلاسيو هنا دلتا بزيرو شنو نلقاو بلي موان بي سور 2 هي لا سوليسيون، ولا غومبلاسيتنا هنا بدلتا بزيرو نلقاو بلي هنا كاينه موان بي سور 2. دونك موان بي سور 2 تتعاود جوج مرات، تتسمى هاد سيت سوليسيون ديجينيري دو فوا. دونك x0 est égal à moins b sur 2a. الوغ هادي هي لا سوليسيون ديالنا، ولكن في لو كا ديال دلتا نيجاتيف تنقولوا بلي سيت ايكواسيون ادمي اوكون سوليسيون. الوغ اس لونسومبل سوليسيون راه هي لونسومبل فيد، يعني ما عندي حتى شي سوليسيون. وهنا اس لونسومبل سوليسيون غيكون هو موان بي سور 2. وهنا اس لونسومبل سوليسيون غيكون عندنا هو x1
et x2 si et seulement si x1 inférieur à x2. علاش؟ حيت هنا تنسبقوا لو نومبر صغير عاد لو نومبر كبير، يعني لا سوليسيون صغيره عاد لا سوليسيون الكبيره. الوغ اجيو نديرو دي زيكزامبل باش نفهمو كثر هادشي هذا. كوم اكزامبل، فهاد لي زيكزامبل هادي غادي نديرو لا بارتي ديال نديروها كوم اكزرسيس صغير. غنديرو résoudre les équations suivantes. حنا واخا ما يقولش résoudre dans l'intervalle ولا dans l'ensemble، ماشي مشكل، حيت حنا خدامين في لي نومبر غيال دابا، يعني ضروري غنقولوا بلي راه résoudre dans R. اولا ما كانش يقول لك résoudre dans R غيكتب لك بلي راه x appartient à l'ensemble R، يعني راه حنا نخدموا في لي نومبر غيال. غنعطي ليكواسيون E1. l'équation E1 هي sous forme ديال 2x au carré plus x plus 1 est égal à 0. هاد ليكواسيون هادي كيفاش غادي نريزود هاد ليكواسيون؟ اوكي، اول حاجه خصني نعرف شكون هي A، شكون هي B، شكون هي C. ها هي A est égal à 2، B est égal à 1 et C est égal à 1. alors شكون هي دلتا؟ نكالكولي دلتا. دلتا est égal à B au carré moins 4AC. B au carré moins 4AC. شكون هي B؟ هي 1، donc 1 au carré moins 4 fois شنو؟ fois 2 fois 1. donc le résultat هي 1 moins 8. 1 moins 8 شحال تساوي؟ تتساوي ليا moins 7، و moins 7 مالها نيجاتيف، يعني حنا دابا خدامين في لو كا ديال دلتا نيجاتيف، يعني خدامين في لو تروازيام كا هذا. alors نيشان تلقاو دلتا نيجاتيف تنقولو cette équation admet aucune solution. alors est l'ensemble solution هي l'ensemble vide. اوكي دابا اللي خدينا ليكواسيون E2، هاد ليكواسيون E2 ناخدو نفس ميم ايكواسيون غير هي بلاص بلس 1 غنديرو موان 1. donc 2x au carré plus x moins 1 est égal à 0. donc في هاد لو كا هذا عندنا A est égal à 2، B est égal à 1 et C اسمحوا لي et C est égal à moins 1. alors delta شكون هي؟ delta هي B au carré moins 4AC اللي هي 1 au carré moins 4 fois 2 fois moins 1. تعطينا الريزولتا هي 1 moins في الموا هي plus 4 fois 2 هي 8. donc الريزولتا فينال هي 9، و 9 مالها supérieur à 0. donc إلا كانت عندنا valeur supérieure à 0 خصني نقلب على راسين كاري ديال دلتا اللي هي لا راسين كاري ديال 9 واللي هي 3. donc هذه هي لا فالور ديال راسين كاري ديال دلتا. الوغ شنو غادي نديرو في هاد لو كا هذا؟ دلتا بوزيتيف، يعني تنعرفوا بلي الا كانت عندنا دلتا بوزيتيف حنا خدامين في هاد لو كا هذا، يعني cette équation admet deux solutions distinctes dans R. كيفاش غادي نديرو هاد لي سوليسيون هذا؟ غنكتب x1 est égal à moins b اللي هي moins 1 moins racine carrée ديال دلتا اللي هي moins 3 divisé par 2 fois a هي 2، donc 2 fois 2 هي 4 et x2 غتكون هي moins b اللي هي moins 1 plus 3 divisé par 4. donc هنا غتعطينا moins 4 sur 4 هي moins 1، وهنا غتكون عندنا هي 2 sur 4 اللي هي 1 demi. donc هذه هي x2 وهذه x1. alors est l'ensemble solution هي moins 1 et 1 demi. اوكي دابا ناخدو troisième équation. ناخدو troisième équation E3. l'équation E3 غناخدو هي 2x au carré moins 2 racine carrée de 2 fois x plus 1 est égal à 0. donc هنا في هاد لو كا هذا عندنا A
عندنا A est égal à 2. عندنا B est égal à moins 2 racine carrée de 2. وعندنا C est égal à 1. Donc, شنو غادي نديرو دلتا؟ دلتا هي B au carré اللي هي moins 2 racine carrée de 2 le tout au carré. Moins 4 fois 2 fois 1. 2 au carré, il y a 4. Racine carrée de 2 au carré, il y a 2. 2 fois 4, il y a 8. Au moins au carré, il y a plus. Donc, on a 8. 8 moins non. Moins 4 fois 2, il y a 8. 8 moins 8, il y a 0. Donc, il est quand delta égale à 0, on peut cette équation admet une seule solution. Une seule solution, on va x0. Alors, je connais, il y a x0. Il y a moins b. Il y a 2 racine carrée de 2. Sur 2a. Il y a 2 fois 2. À simplifier 2 avec 2. Le résultat est racine carrée de 2 sur 2. Donc, S l'ensemble solution est égal à racine carrée de 2 sur 2. C'est-à-dire la seule solution de l'équation. Alors, un petit autre équation, il y a l'équation numéro 4. E4. E4 est moins 2x au carré plus 7x moins 11 est égal à 0. Donc, faites le cas là. Maintenant, A est égal à moins 2. B est égal à 7. Et C est égal à moins 11. Donc, je connais delta. Delta est B au carré moins 4AC. Il y a 7 au carré, il est 49. Moins 4 fois moins 2, il est plus 8. Plus 8 fois moins 11, il y a moins 88. Le résultat final, il y a نحسبوا هذا الريزولتا هادي 80 دونك غتكون عندنا 39. Donc le résultat est moins 39. Delta est égal à moins 39, donc delta négatif. Donc cette équation admet aucune solution. Donc S l'ensemble solution. Donc S l'ensemble solution et l'ensemble vide. Ok. L'ensemble vide. Autre équation. Autre équation. Tu pourrais arrêter. Autre équation. E4. Donc on dirait E5. L'équation E5, il y a x au carré plus racine carrée de 3 moins racine carrée de 2 fois x moins racine carrée de 6 est égal à 0. Donc, faites l'équation هذه عندنا A est égal à 1, B est égal à racine carrée de 3 moins racine carrée de 2 et C est égal à moins racine carrée de 6. Alors, delta. Delta est B au carré d'hier. Racine carrée de 3 moins racine carrée de 2, le tout au carré, moins 4 fois 1 fois moins racine carrée de 6. Donc, هذه identité remarquable deuxième. Et racine carrée de 3 au carré, il y a 3. Moins 2 racine carrée de 3 fois racine carrée de 2, il y a moins 2 racine carrée de 6. Plus racine carrée de 2 au carré, il y a 2. Si quand même moins, mal moins, il y a plus, donc plus 4 racine carrée de 2. Donc, le résultat final, il y a 3 moins 2 racine carrée de 6. Racine carrée de 6. Moins 2 racine carrée de 6 plus 4 racine carrée de 6, il y a plus 2 racine carrée de 6. Plus 2. Donc il y a début d'identité remarquable. Il y a racine carrée de 3 au carré. Il y a racine carrée de 2 au carré. Donc le résultat final, il y a racine carrée de 3 plus racine carrée de 2, le tout au carré. Il y a positif. Et cette équation admet deux solutions. x1 est égal à moins b, il y a moins facteur de racine carrée de 3 moins racine carrée de 2 moins delta, ou la moins racine carrée de delta. Delta, quand il y a racine carrée de 3 plus racine carrée de 2, le tout au carré. ولكن racine carrée de delta غادي يكون هو racine carrée de 3 plus racine carrée de 2. Donc on a moins facteur de racine carrée de 3 plus racine carrée de 2 divisé par 2a.
Et 2 fois 1 est 2. Et x2 est égal. Moins b, il y a moins facteur de racine carrée de 3 moins racine carrée de 2 plus racine carrée de 3 plus racine carrée de 2. Le tout divisé par 2. Donc, est égal. Moins racine carrée de 3 plus racine carrée de 2 moins racine carrée de 3 moins racine carrée de 2. Le tout divisé par 2. Et x2 est égal. Moins racine carrée de 3 plus racine carrée de 2 plus racine carrée de 3 plus racine carrée de 2. Le tout divisé par 2. Donc, comme simplification, on va simplifier la racine carrée de 2 avec racine carrée de 2 ou la racine carrée de 3 avec racine carrée de 3. Donc, le résultat final, il y a moins 2 racine carrée de 3 sur 2, il y a moins racine carrée de 3, c'est-à-dire x1. Et x2, il y a 2 racines carrées de 2 sur 2, et il y a racine carrée de 2. Donc, il y a deuxième solution. Donc, est l'ensemble solution, et il y a moins racine carrée de 3 et racine carrée de 2. Alors, imaginons qu'on a la même équation, l'équation 6, on a la même équation 5, et au lieu de x, on a la valeur absolue de x. Donc, on a fait le cas, on va dire x au carré plus racine carrée de 3 moins racine carrée de 2 fois la valeur absolue de x moins racine carrée de 6 est égal à 0. اللي خصني نكون عارف هو أن la valeur absolue ديال x au carré راه هي x au carré. داكشي علاش هنا ما داروش valeur absolue ديال x. ولكن valeur absolue ديال x غيبقى valeur absolue ديال x. ما عرفناش واش بوزيتيف ولا نيجاتيف. شنو نقولوا d'après la question précédente. D'après la question précédente, on a au lieu de x1, x2, on a la valeur absolue de x1 qui est égale à moins racine carrée de 3 et la valeur absolue de x2 est égale à racine carrée de 2. Mais, حنا ما عمرش valeur absolue تعطيني un résultat اللي هي négatif. Donc la solution ديال هاد l'équation بالضبط هي l'ensemble vide. Mais هاد l'équation هادي غتكون عندها une solution. شنو هي؟ La valeur absolue ديال u est égale à r implique que u est égal à r ou bien u est égal à moins r. Donc هاد البروبريتي هادي تقراش في الدرس ديال l'ordre dans r. لا الدرس ديال هي ديك l'ordre dans r. Alors غادي نديرو هنايا u ولا u غتكون هي x2. donc x2 البارتي الاولى غتكون هي racine carrée de 2 ou bien x2 prime غتكون هي moins racine carrée de 2. alors شحال من سوليسيون كاينه في التوتال؟ au total كاينين deux solutions اللي هما moins racine carrée de 2 et racine carrée de 2. هادو هما لي سوليسيون اللي عندنا. إلا خدينا عاوتاني ميم إيكواسيون pour l'équation numéro 7 إلا خدينا ميم إيكواسيون اللي هي x au carré بلاص نكتب x au carré خصني نكتب حاجة أخرى. نكتب x à la puissance 4 moins ou le plus facteur racine carrée de 3 moins racine carrée de 2 x au carré هادشي كامل moins racine carrée de 6 est égal à 0. donc ملي تكون عندنا x à la puissance 4 و x au carré هنا اوتوماتيكمون خصني نفكر في changement de variable. alors شنو هو changement de variable اللي غادي ندير؟ changement de variable اللي غادي ندير هو انني نقولوا on pose grand x est égal à x au carré. donc grand x au carré غتكون عندنا هي x à la puissance 4. donc في هذا لو كا هذا شنو غادي ندير؟ غترومبلاسي غتولي عندك grand x au carré plus racine carrée de 3 moins racine carrée de 2 fois grand x moins racine carrée de 6 est égal à 0. lorsqu'on compare هاد l'équation مع l'équation 5 غنلقاو تقريبا نفس لو تروك غير اوليو باش نكتب بيتي اكس كتبت هنايا غران اكس. الوغ حتى هنا اوليو باش نكتب بيتي اكس 1
نكتب grand x1. Donc grand x1 est égal à moins racine carrée de 3. Et grand x2 est égal à racine carrée de 2. يعني هنا شنو غندير؟ دابا غنغومبلاسي grand x1 بلا فالور ديالها. ها هي grand x1. grand x1 عندنا هنايا هي x au carré. Donc غنغومبلاسي الفالور ديالها شنو غتولي عندك؟ x1 au carré est égal à moins racine carrée de 3. Et x2 au carré est égal à racine carrée de 2. Donc هنا راه ديجا واش عمرنا شلنا شي حاجه او كاري في لونسومبل ار. اي حاجه او كاري تتكون بوزيتيف. هنا كاينه نيجاتيف دونك هادي امبوسيبل لونسومبل فيد. هنا باش نحيد الاو كاري خصني ندير فالور، خصني ندير لا راسين كاري. دونك لا راسين كاري دو راسين كاري دو 2 ها هي. وهنا غادي ندير فالور ابسولي ديال x2. دونك اوتوماتيكمون تكون عندنا x2 est égal à racine carrée de racine carrée de 2 ou bien x2 est égal à moins la racine carrée de la racine carrée de 2. Donc هادو هي des trucs des exemples باش تفهموا اكثر les notions ديال les équations. دابا غادي ندوزو les équations اللي تحطوا في هاد لي تريك هذا. بلاتي نشرح لكم واحد لا بارتي جديده من les équations. دابا هنايا ملي تيقول لك en utilisant le discriminant. هادشي في ليتيليزاسيون ديال discriminant. هاد discriminant هي دلتا. ولكن ملي تيقول لك sans utiliser le discriminant كيفاش sans utiliser le discriminant؟ يعني ملي تيعطوك واحد ليكواسيون اللي هي تكتب في فورم ديال او اللي هي ax carré plus bx plus c est égal à 0 و تيقول لك sans utiliser le discriminant montrer que cette équation admet deux solutions. Alors, sans utiliser le discriminant, montrer que cette équation admet deux solutions. Semons par exemple alpha et bêta distinctes dans R. Distinctes dans R. في هاد لو كا هذا شنو غادي ندير؟ تنعرفوا حنا بلي دلتا ها هي، تنعرفوا بلي دلتا هي بي او كاري موان 4 ا سي. دونك هاد الموا هادي نحدي معاها باش تكون دلتا بوزيتيف. باش تكون عندك دلتا ادمي دو سوليسيون alpha et bêta ou bien x1 x2 ou bien lambda et delta ou etc. دونك هنا شنو خصني ندير؟ خاص تكون عندك دلتا بوزيتيف. وباش تكون عندنا دلتا بوزيتيف خصني نرد البال هاد ا فوا سي. ا فوا سي خصها تكون نيجاتيف مع الموا يولي بوزيتيف و بي او كاري بوزيتيف دونك دلتا بوزيتيف. ولكن الا كانت عندنا ا فوا سي بوزيتيف فهاد لو كا ما تنعرفش واش بي او كاري هو اللي كبر من 4 ا سي ولا هو اللي صغر من 4 ا سي باش نعرف واش دلتا بوزيتيف ولا نيجاتيف ولا نول. اوكي دونك ملي تيطلبوش مني انني نكالكولي لو ديسكريمينون دونك خاصني ضروري نكالكولي ا فوا سي. الوغ هنا خاصني ضروري نكالكولي ا فوا سي وهاد ا فوا سي نلقاه نيجاتيف. دونك هنا غيكون عندك l'équation admet deux solutions si et seulement si et seulement si a fois c négatif. دونك نعطيو اكزومبل هنا قبل ما نعطيو اكزومبل اسمحوا لي هاد الفا اي بيتا شنو الغرض منهم فهاد النوع ديال التمارين؟ هو انهم تيقول لك من بعد كالكولي الفا بلس بيتا اللي هو لا سوم دي سوليوشن شحال تيساوي اي كالكولي الفا فوا بيتا اللي هو لو برودوي ديال لي سوليوشن. دابا هذا لا سوم ديال لي سوليوشن غنسميه اس وهذا البرودوي ديال لي دو سوليوشن غنسميه بي. الوغ شنو تيساوي لا سوم شنو تيساوي البرودوي؟ كاينه واحد العلاقه تتقول لي بلي لا سوم ديال لي دو سوليوشن اللي هو اكس اللي هو الفا بلس بيتا تيساوي موان بي سور ا وباللي البرودوي ديال لي سوليوشن اللي هما الفا فوا بيتا تيساوي سي سور ا. حتى الا بغيتو تمونطريوهم
راه ساهلين في الديمونستراسيون. هذا لا سوم وهذا البرودوي. في الديمونستراسيون ساهلين. كيفاش؟ الا كانت عندك ليكواسيون ادمي دو سوليسيون، يعني اوتوماتيكمون لا فاكتوريزاسيون ديال ليكواسيون غتكون سو فورم. هاي لا فاكتوريزاسيون دو ليكواسيون. اللي بغى يحفظ غير يحفظ غير هاد لو تروك هذا اللي بخضر، اللي ما بغاش يحفظ يعرف لا فاكتوريزاسيون صافي غتخرج ليه ساهله. سمحوا لي. لا فاكتوريزاسيون شنو هي ان ا فاكتور ديال اكس موان الفا فاكتور ديال x moins bêta. Alpha et bêta sont deux solutions de l'équation. Donc, est égal à 0. هنا هاد لو تروك هذا غادي نديفلوبيوه. غتولي عندنا هي a فاكتور ديال x fois x هي x au carré. x fois moins bêta هي moins bêta x. moins alpha fois x هي moins alpha x. moins alpha moins bêta هي plus alpha bêta. Est égal à 0. Donc, a facteur x au carré moins bêta x moins alpha x هي moins facteur ديال alpha plus bêta هادشي كامل fois x plus alpha fois bêta هادشي كامل est égal à 0. دابا هاد لو تروك هذا نكتبو انا سو فورم دو اس او بي، يعني هو لا سوم والبرودوي. دونك ها اس فاكتور ديال x au carré. هنا كاين الموان، دونك غنكتبها نخليها اس، وهنا البرودوي ها هو بي. الوغ هنا غنسد بارونتيز، هنا كاين بلوس وهنا كاينه اكس وهنا كاينه الموان ايت ايكالا زيرو. ولكن ملي غادي نجي نكومباري مع ليكواسيون اوريجين اللي كانت عندي انا ديجا، شنو كانت عندي ليكواسيون اوريجين؟ كانت عندنا ا اكس كاري بلس بي اكس بلس سي ايت ايكالا زيرو. دونك الا فاكتوريزينا ب ا غنلقاو بلي هنا كاينه ا فاكتور ديال اكس او كاري بلس بي سور ا فوا اكس بلس سي سور ا ايت ايكالا زيرو. Et lorsqu'on compare هاد لي دو تروك هادو، هذا مع هذا، شنو غادي نلقاو؟ ملي غادي نكومباريو هاد الجوج شنو غادي نلقاو؟ غادي نلقاو بلي ا غتمشي مع ا، اكس كاري مشات مع اكس كاري، ولكن هنا فاش مضروبه اكس في موان اس، وهنا فاش مضروبه اكس في بي سيو ا، حيت هادو بجوجهم ميم ايكواسيون، ليكواسيون او ليكواسيون او. الوغ نلاحظوا بلي موان اس est égal à B sur A et P est égal à C sur A. يعني هاد الموان غتمشي من هاد الجهة غتمشي للجهة الأخرى، غتولي عندنا S est égal à moins B sur A و P est égal à C sur A. دونك هادشي هو اللي كنت سيليكسيونيت عليه في هنا في هاد لابارتي هادي. دونك حنا درنا ديمونستراسيون ديالهم. دابا غنديرو دي زيكزامبل على هاد لابارتي هادي ديال لي زيكواسيون. الوغ exemple اللي غناخد كار اكزومبل. واخا ها هو واحد ليكزومبل قدامي. اكزومبل في هاد ليكزومبل هذا غنعطي ليكواسيون سو فورم ديال x au carré moins racine carrée de 11 fois x plus 1 est égal à 0 avec x est un nombre réel. هنا قال لك montrer que l'équation E, la question 1, montrer que l'équation E admet deux solutions. Admet deux solutions distinctes dans R, distinctes dans R. وهاد لي دو سوليسيون هما الفا اي بيتا، ولكن قال لك لو كالكول ني با دوموندي، يعني بلا ما تكالكولي لا الفا لا بيتا، اي مونطري بلي راه ليكواسيون او ادمي دو سوليسيون. هنا ملي تيقول لك مونطري كو ليكواسيون او ادمي دو سوليسيون، ممكن انك دير دلتا، ولكن الا قال لك سون افيكتي لو كالكول ديال ديسكريمينون، دونك في هذه الحاله ما خصنيش نكالكولي بالديتيرمينون اللي هي دلتا. دونك انا نخدم عادي دلتا ايت ايكال بي او كاري اللي هي 11
moins 4 fois 1 fois 1, il y a moins 4. 11 moins 4, il y a 7. 7 positif. Il est quand positif, tu as donc l'équation E admet deux solutions, اللي هما alpha et bêta, distinctes en R. صافي بلا ما نحتاج نكمل هادشي هذا. السؤال الثاني هو calculer alpha plus bêta et alpha fois bêta. هذه الأولى. من بعد on déduire alpha au carré plus bêta au carré moins alpha bêta et alpha au carré fois bêta au carré divisé par alpha carré plus bêta carré. Alors كيفاش غادي نحسب هادشي هذا؟ هذه la question. اسمحوا لي. هذه la question 1 montrer que l'équation E admet deux solutions. وهنا calculer alpha plus bêta ou alpha fois bêta. ومن بعد on déduire هاد alpha fois carré plus bêta carré moins alpha bêta et alpha carré bêta carré sur alpha carré fois bêta carré. Ok. تنعرفوا باللي الفا بلس بيتا هذا هو لا سوم، ولا سوم شنو تيساوي موان بي سور ا. وشكون هي بي؟ هي موان راسين كاري دو 11 و ا هي 1. دونك موان ديال موان راسين كاري دو 11 ديفيزي بار 1 راه هي راسين كاري دو 11. دونك هذه هي الفا بلس بيتا. رانا كالكولي دابا الفا بلس بيتا. ها هي الفا بلس بيتا. اوكي. دابا شنو باقي خاصني؟ باقي خاصني الفا فوا بيتا. الفا فوا بيتا تساوي سي سور ا. شكون هي سي؟ هي 1. شكون هي ا؟ هي 1. دونك الريزولتا هي 1. 1 est égal à الفا فوا بيتا. دونك انا دابا عرفت الفا فوا بيتا شنو هي عاوتاني. الفا فوا بيتا تتساوي ليا 1. دابا نمشي اون ديدوير شنو؟ الفا كاري بلس بيتا كاري موان الفا بيتا. اوكي. كيفاش غادي اون ديدوير هادشي هذا؟ تبعوا معايا مزيان. الفا كاري بلس بيتا كاري موان الفا بيتا ايت ايغال. دابا هاد الفا كاري بلس بيتا كاري منين غنجبدها؟ غنجبدها من الفا بلس بيتا. ولكن كيفاش غادي ندير باش نوصل ليها؟ الفا بلس بيتا اللي رفعناها درنا لو تو او كاري غتولي ايدونتيتي ريماركابل. دونك الفا بلس بيتا لو تو او كاري هي الفا كاري بلس 2 الفا بيتا عاد بلس بيتا او كاري. هنا ناقصاني بلس 2 الفا بيتا. هنا بحال غندير دي بي دو دونتيتي ريماركابل. شحال تولي عندنا؟ غتولي عندنا الفا او كاري بلس 2 الفا بيتا بلس بيتا او كاري. هنا شحال زدنا جوج ديال الفا بيتا. دونك خاصني ندير العكس ديالها اللي هي موان 2 الفا بيتا عاد هذيك موان الفا بيتا اللي كانت عندنا ديجا. دونك هنا بحال زدنا ونقصنا نفس لو نومبر. دابا هنا شنو غنلقاو؟ هنا غنلقاو بلي هذه ايدونتيتي ريماركابل اللي هي الفا بلس بيتا لو تو او كاري. وهنا موان 2 الفا بيتا موان الفا بيتا هي موان 3 الفا بيتا. دابا غنغومبلاسي كل حاجه بالفالور ديالها. شكون هي الفا بلس بيتا؟ الفا بلس بيتا معروفه هي راسين كاري دو 11. دونك راسين كاري دو 11 او كاري موان 3 فوا الفا فوا بيتا هي 1. دونك الريزولتا فينال تكون عندنا هي 11 موان 3 و 11 موان 3 هي 8. دونك الفا كاري بلس بيتا كاري موان الفا بيتا est égal à 8. دونك هذه هي الريزولتا ديالنا. حنا لقينا هاد لا فالور هادي. اوكي ندوزو دابا لا فالور الاخرى دابا اللي هي الفا كاري في بيتا كاري ديفيزي بار الفا كاري بلس بيتا كاري.
on sait que alpha carré plus bêta carré moins alpha bêta تساوي 8. Alors, alpha carré plus bêta carré est égal à 8 plus alpha bêta. Je connais alpha bêta, il y a 1. Donc 8 plus 1, il y a 9. Donc il y a alpha carré, bêta carré. Ah, il y a la valeur ديالها. alpha carré plus bêta carré, اسمحوا لي. واش نعرفوا عاوتاني باللي هاي A alpha bêta est égal à 1. Donc alpha carré bêta carré est égal à 1 au carré. اللي هي 1. Donc هي la valeur الثانية. Donc alpha carré bêta carré sur alpha carré plus bêta carré est égal à 1 divisé par 9. Donc il dit la valeur d'I. D'abord, on dirait autre exemple. Ok. Autre exemple. Il a dit non. L'exemple d'Iana, ou l'exercice, exercice. Faites l'exercice. Attendez, l'équation E. Il y a x au carré moins 5 racine carrée de 2 fois x plus 12 est égal à 0. Résoudre cette équation. La question est résoudre l'équation. Alors, pour résoudre l'équation, je dois dire pour résoudre l'équation. On a A est égal à combien? Est égal à 1. B est égal à combien? Est égal à moins 5 racine carrée de 2. Et C est égal à combien? Est égal à 12. Alors, هنا غادي نديرو دلتا هي moins 5 racine carrée de 2 le tout au carré moins 4 fois 1 fois 12. Donc, moins 5 le tout au carré, il y a 25. 25 fois 2, il y a 50. Moins 4 fois 12, il y a moins 48. Donc, le résultat, il y a 2. Donc, 2 positif. Cette équation admet deux solutions distinctes en R. Donc, on va dire les solutions bjouj. x1 est égal à moins b, il y a 5 racine carrée de 2. Moins racine carrée delta, il y a moins racine carrée de 2. Divisé par 2a, il y a 2. Et x2 est égal. Moins b, il y a 5 racine carrée de 2. Plus racine carrée de 2. Divisé par 2. Attendez, 4 racine carrée de 2 divisé par 2. Il y a 2 racine carrée de 2. Il y a x1. Et x2 est égal. 6 racine carrée de 2 divisé par 2. Et il y a 3 racine carrée de 2. Donc, il y a la valeur, deuxième valeur de l'équation. Alors, S, l'ensemble solution, est égal à 2 racine carrée de 2 et 3 racines carrées de 2. D'abord, la question 2. La question 2, c'est pour résoudre le système. Résoudre dans R au carré. Système, où racine carrée de x plus racine carrée de y est égal à 5 racine carrée de 2 et racine carrée de x fois la racine carrée de y est égal à 12. هنا لاحظنا مزيان هنا كاين لا سوم وهنا كاين البرودوي. دونك ملي يكون عندك لا سوم والبرودوي دونك تنعرفوا بلي عندنا دو سوليسيون. هنا هذه سو فورم ديال الفا بلس بيتا وهذه سو فورم ديال الفا فوا بيتا. شنو نعرفوا حنا على الفا بلس بيتا؟ الفا بلس بيتا هي موان بي سور ا والفا فوا بيتا هي سي سور ا. الا جينا نكومباريو هاد لي تريك هادو اللي كاين هنا، هادشي من هنا تيبان ليا بلي راه بي سور ا est égal à moins 5 racine carrée de 2 et c sur a est égal à 12.
هنا ملي غادي نكومباريو هاد لي دو تريك مع ليكواسيون او اللي كانت عندنا في الاول، شنو غادي نلقاو؟ غنلقاو فعلا باللي هنا كانت عندنا بي est égal à moins 5 racine carrée de 2 et C sur A هي 12 divisé par 1 واللي هي 12. alors غنقول لهم بلي راه لا racine carrée de x هنايا غيكون هو x1 الاولانيه اللي كانت تساوي 2 racine carrée de 2 et racine carrée de y غيكون هو x2 واللي كان تساوي لي 3 racine carrée de 2 ou bien غيكون العكس racine carrée de x غيكون هو x2 اللي كان تساوي لي 3 racine carrée de 2 et racine carrée de y غتكون هي x1 اللي كانت تساوي 2 racine carrée de 2. حنا دابا تنقلبوا على اش؟ تنقلبوا على لا racine carrée ديال x ولا racine carrée de y. racine carrée de x و racine carrée de y ولا بلوتو تنقلبوا على x و y. دونك هنا غادي نديرو بوغ تروفي لا فالور دو x غندير او كاري. دونك غتولي عندنا لا فالور ابسولي ديال x est égal à 4 fois 2 هي 8 وهنا لا فالور ابسولي ديال y est égal à 9 fois 2 هي 18. اسمعوا لي 18 ou bien la valeur absolue ديال x est égal à 18 et la valeur absolue ديال y هي اللي تتساوي 8. alors هنا غيبان لينا بلي راه x est égal à 8 ou bien x est égal à moins 8, y est égal à 18 ou bien y est égal à moins 18. ou bien هنا x est égal à 18 ou x est égal à moins 18 ou bien y est égal à 8 ou y est égal à moins 8. دونك هادو بجوجهم ماشي x و y لي كوردوني ديال السيستم، لا هادو لي سوليسيون ديال واحد ليكواسيون. دونك لي سوليسيون اللي كاينين هنايا اللي تشوفهم تيبقاو ديجينير بليزيور فوا هما 8 و 18. غير هو كاين عندنا موان 8 وكاين عندنا 8 وكاين عاوتاني موان 18 وكاين 18. دونك غنقولوا بلي اس لونسومبل سوليسيون ديال هاد السيستم غيكون هي موان 18 موان 8 8 و 18. دونك كاينين عندنا 4 سوليسيون تيبقاو يتعاودوا.